میکوں کلھی چھوڑ کے لڳی ڳئی ہے، اوندے بغیر کیویں گزریساں؟ او اڳوں ہوندی ہے، میں پچھوں ہوندا، مو پچھوں، میں اڳوں۔ میں تباہ تھی ڳیا، لٹ ڳیا، او لڳی ڳئی ہے چھوڑ کے میکوں۔ ہیلو گاموں، کیوں روندا ٻیٹھیں؟ اے نہ پچھ، فوتگی تھی ڳئی ہے۔ کس دی فوتگی؟ اے نہ پچھ ماما، ختم تھی ڳیا، لٹیج ڳیا۔ ہیلو پتر، والا فوتگی تھی ڳئی ہے۔ اچھا گاموں ٹھیک ہے، میں اطلاع ٻیاں کوں ݙینا۔ ݙیوا، ݙیوا۔ ہاں۔ اللہ قبول کرے۔ اے گامݨ، کیوں روندا ٻیٹھیں؟ اے فوتگی تھی ڳئی وا بھیڑا۔ کس دی فوتگی تھی ڳئی؟ نہ پچھ بھائی، نہ پچھ، میں برباد تھی ڳیا۔ اچھا، چاول پکواں؟ ہاں، کلہوکا بکھا ٻیٹھا، ونڄ کے گھن آ۔ اچھا، میں اڈا تے چاول آئے پکوائے نا۔ پکواوا، پکواوا، ٻوٹے گھتواویں۔ رو نہ، رو نہ۔ ونڄ، ونڄ۔ کتھا ہے؟ کیوں، تیکوں کیوں ݙساں؟ میکوں فون آیا پیا کہ فوتگی تھی ڳئی، میں ڳنڈھ تے ڳیا ودا ہم۔ اچھا، کیندی شادی ہے؟ اے پتر، میں 10 سال دا رولا چلدا پیا، انہاں کہ بھئی رشتہ ݙیندے تے اڄ فون آیا قدرتاً۔ اڄ اتنے چا؟ اوئے ڳایا سݨ تاں، اتھاں ڳایا انہاں کہ میں ڳنڈھ جا مکدی مکا انگوٹھی پواݨ پنڈو فون آ ڳئے بھئی فوتگی تھی ڳئی ہے۔ واقعی تھی ڳیا، میں لٹیا ڳیا۔ ولا اکتے پچھ رشتہ ختم کر چھوڑے نے، ہݨ اساں ول اساں کہ بھالا رشتہ قریبی فوتگی ہے۔ تھائے ہوں۔ ڳنڈھ تے کوئی مٹھائی تے چا ڳسو تے ݙیو چا۔ اے فوتگی ہݨ مٹھائی کھاندے، او سچے او ݙاݙی ہے ݙاݙا۔ میݙی فوتگی ٻہوں لمبی تھئی ہے وے۔ لمبی ہے تے ݙسیں وݙا میں چا گھنوں کفن دا۔ رن فوت ہے کیا؟ اے میݙی رن فوت نہیں تھئی۔ تے وت کیا تھیا؟ دھی تھئی ہے کیا؟ میݙی کھوتی مر ڳئی ہے بھیڑا۔ لاکھ دی لعنت ہے دھی چودا، میݙے لکھاں روپے دا نقصان کر چھڈے تیں بندے۔